اليوم، عندكم كمان ب 17 و18 و28 وبكره كمان بطرابلس. خبرينا اكثر عن لقاء ما بينك وما بين يان وعن الموسيقى بشكل عام يلي بتلعبوها سوا. احنا بنعزف مع بعض من 2004 موسيقى مع بعض. بدأنا كنا بنعزف ارتجال بس، ما كناش بنألف، كنا بس بنعمل ارتجال. فاشتغلنا كتير هيك على المبدأ ده، وبعدين سافرنا كل واحد ناحيته، وبعدين سافرنا مع بعض. فلما رجعنا من كل السفر دول كان عندنا موسيقى جاية من العالم كله، فكنا عاوزين نعمل شيء بي يعني نألف حاجات مع بعض، فقررنا انه نشتغل مع بعض. حلو. يعني vous jouez la guitare et le oud. Le oud c'est un instrument oriental. On peut savoir un peu si c'est près de la guitare et qu'est-ce qu'il y a en commun entre le oud et la guitare et pourquoi vous avez aimé de jouer le oud? Alors moi je vois le oud comme la grand-mère de la guitare. Comme l'ancêtre. Et moi ce que j'aime dans cet instrument par rapport à la guitare, c'est le fait que ce soit sans frettes. C'est-à-dire que on est libre, plus proche d'une voix. Donc moi j'ai eu un coup de foudre avec cet instrument en Égypte. Vous avez commencé avec le oud et après avec la guitare? Non, j'ai commencé par la guitare très jeune et j'étais à la recherche d'un instrument avec lequel je puisse vraiment m'exprimer. Enfin, j'avais des sentiments que j'arrivais pas à exprimer avec la guitare, que j'ai trouvé une manière de les sortir avec cet instrument. Est-ce que le oud peut vous donner quelque chose que la guitare n'arrive pas à vous donner? Bien sûr. En musique? Bien sûr. Même si vous n'êtes pas oriental et je ne sais pas la musique que vous avez entendue quand vous étiez petit. Ben déjà quand j'en écoutais petit, ça me touchait. Déjà même sans être arabe, sans savoir ce que c'était un quart de ton, des choses comme ça. Et après en le découvrant, ça m'a permis de m'exprimer quoi. نيسم بتلعبي الفلوت، إذا بدنا نحكي شوي عن الفلوت لما تكون هيك متواصلة أكثر مع العود أو مع الجيتار، شو بيميزها؟ شو بيغيرها؟ بيطغى شي صوت على الثاني؟ أنا ما أنا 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 رحت على سوريا عشان أتعلم ناي. نعم. ومن ساعتها ما بقتش بعزف فلوت زي ما تعلمت. يعني قعدت في الكونسرفاتوار كتير مدة كتيرة وتعلمت الفلوت الكلاسيك. وصوت الكلاسيك نظيف الصافي والكلام ده، ورحت على سوريا وبعدين اكتشفت انه في صوت نفس، في صوت هيك عايش منه صافي، هو فيه حياء. فدورت على الصوت تبع ناي اطلعه على الفلوت. حلو. وحاولت اطلع الرباعتون اللي منطلعه بالموسيقى الشرقيه على الناي انه اطلعه على الفلوت، انه يعني بس يعني فينا نقول انه مش حيلا واحد في يلعب النغمه يلي عم تلعبيها لانه في روح تانية عم بتوصليها على الانسترومنت يلي بتلعبي فيه. بالضبط، عشان الاله الفلوت اله غربيه معموله عشان ما يطلعش منها ربع تون. عشان في فرنسا زمان ايام زمان الكنيسه قالت انه الربع تون شيء جنسي. فما ينفعش نعزفه. اوكي. لكن هو يعني احساس ويعني كل المقامات اللي اجمل مقامات العربي راس وبياتي وصبا وكلهم فيهم ربع تون، وهذا اللي بيخلي الموسيقى العربيه يعني جميله وبتلمس الواحد. حلو. فعاملين ابحاث على الفلوت عشان ما تطلعش ربع تون، فانا لقيت انه يعني انه لازم اطلع ربع تون عليها بس. Vous parlez avec passion à propos de la musique et vous improvisez, comme Naysam nous a dit maintenant. Vous avez été dans plusieurs pays et vous avez improvisé votre musique parce qu'elle vient d'une culture et vous avez une culture et vous avez vu plusieurs pays. On peut parler un peu de cette musique qui n'a pas de nom? Bien sûr, ben en fait, c'est chacun de notre côté. On a voyagé avant de se rencontrer. Ces voyages nous ont donner des émotions, et en confrontant ces émotions qu'on avait ressenties chacun de notre côté en voyage, on s'est rendu compte que les émotions que j'avais pu ressentir par exemple en Inde, les émotions que Naysam a pu ressentir en Égypte, il y a quelque chose
de commun. Il y a quelque chose, voilà, on est sur Terre et cette musique, on n'aime pas trop l'appeler world music parce que c'est un peu un pléonasme, quoi. On est des gens du monde, on fait de la musique, donc c'est de la musique du monde forcément. Par contre, de la musique influencée par des voyages. نيسام هون أكيد لما تكوني عم بتلقي الشعر بيفرق عن لما تكوني عم تلعبي الناي فقدي هون بتحبي يمكن تمزجي هالشغلتين ويلي هي شغلة كتير صعبة عليك لأنه بدك تستعملي شغلة منهم فقدي هون الجيتار أو العود ممكن يساعدك أنت وعم تلقي الشعر يلي عم تكتبي أنا عم بكتب غير لما بنشتغل مع بعض يعني بكتب لحالي بكتب لحالي والفكرة أنه ما يعني في الأول أنا عندي مشاريع مش مع نونيا مش إحنا الاثنين عندي okay. مشروع لحالي بكتب شعر وبعمل هيب هوب وهيك شيء بس إنه لما لقيت إنه الموسيقى بتاعتنا موسيقى بس وإنه معظم الموسيقيين بيستخبوا ورا الموسيقى بتاعتهم عشان ما يخشوش بالسياسة وما يخشوش بالعالم ويفضلوا هيك يعني يفضلوا يعني فوق السياسة وفوق العالم وفوق المجتمع وفوق وما عندهمش ما يتدخلوش وانا عايشه بالعالم انا عايشه بالدنيا دي وعاوزه اثر عليها عشان هي بتاثر علي فالموسيقى بتاعتي دي اول طريقه لقيتها لاثر على الدنيا بس لما اكتشفت انه بالكلام باثر عليها بطريقه يعني واضحه اكتر ودغري اكتر انه الناس بتفهم على طول يعني انه في كلام خلاص يعني انه تقل الموضوع واضحه بالظبط فقلت انه بلكي في مقطوعتين ثلاث مقطوعات هيك بنحط شعر عشان نحكي عن الدنيا اللي احنا كلنا عايشين فيها انت من اصل سوري او فلسطيني؟ لا من اصل سوري حتى فلسطين برقبتك إيه بس هيدا كمان نوع من تضامن نوع من حب نوع من انفتاح شو فينا نقول وبعدين يعني مثلا المقطوع اللي كنا كاتبينه اسمه مقاومة مثلا الألبوم اللي عملناه للمقاومات إنه في إنه هو وأنا كل واحد عندنا زي شيء بنناضل فيه عندنا قضية هيك بندافع عنها يعني بالموسيقى بالموسيقى وبالكلام وبالنوات وبروحنا يعني Yann, si vous pouvez jouer avec un morceau, un petit morceau, pour savoir de quoi on parle, pour que l'audience, quand même, sache de quoi on parle. Ok. Yeah. Avec plaisir. Ciao.